کلام وچوں ہک آیت دا کجھ حصہ تلاوت کیتے اور ہک حدیث مبارکہ پڑھی ہے۔ دعا ہے اللہ تبارک و تعالیٰ میکوں سچ الاوݨ دی توفیق عطا فرماوے، کیونکہ ٹائم دی قلت ہے۔ اچھا۔ جی ہاں۔ کل نفس ذائقۃ الموت۔ اللہ کیجھاں سوہݨا فرمائے کہ موت دا ہک ذائقہ ہے۔ ایں ذائقے کوں چکھݨ واسطے تے کجھ دنیا تے محنت کرݨی پوندی ہے۔ حضرت سیدنا ابراہیم علیہ الصلوٰۃ والسلام کوں اللہ تبارک و تعالیٰ جݙاں خلیل بݨایا نا، اپݨا دوست بݨایا، تے عزرائیل اجازت منگی کہ باری تعالیٰ، میں ونڄاں تہاݙے خلیل کوں مبارک پیش کر آواں جو اللہ تعالیٰ تہاکوں دوست چݨ گھدے۔ اللہ اکبر۔ سیدنا ابراہیم علیہ الصلوٰۃ والسلام کوں اللہ تعالیٰ جیڑھے ویلے خلیل بݨایا، عزرائیل علیہ الصلوٰۃ والسلام آپ نے اجازت منگی، اے باری تعالیٰ، میکوں اجازت ݙیو، میں زمین تے ونڄاں، تہاݙے ابراہیم کوں مبارک پیش کر آواں۔ اللہ تبارک و تعالیٰ ارشاد فرمایا، اے عزرائیل، تیکوں اجازت ہے، ونڄ میݙے ابراہیم کوں مبارک پیش کر آ۔ جݙاں زمین تے آئے عزرائیل علیہ الصلوٰۃ والسلام، سیدنا ابراہیم علیہ الصلوٰۃ والسلام نال ملاقات تھئی، عرض کریندے، اے ابراہیم، اللہ تعالیٰ تہاکوں اپݨا دوست چݨ گھدے، تہاکوں خلیل چݨ گھدے۔ سیدنا ابراہیم علیہ الصلوٰۃ والسلام فرمایا، عزرائیل، اوندی مہربانی ہے، او قادر ہے، او غفور الرحیم ذات ہے جو میکوں خلیل چݨ گھدس۔ اے عزرائیل، توں اڄ میکوں ہک منظر ݙکھا۔ عزرائیل عرض کیتی، اے اللہ دے پاک خلیل، کیا منظر ݙکھاواں؟ سیدنا ابراہیم علیہ الصلوٰۃ والسلام فرمایا، اے عزرائیل، توں بے دین یہودی بدمسلک دی جان وی قبض کریندیں تے مومن دی جان وی قبض کریندیں۔ اڄ میکوں او شکلاں ݙوہیں ݙکھا جو یہودی دی، بے دین دی، بدمسلک دی موت جݙاں آندی ہے، اوندی جان کیویں قبض کریندیں تے کیڑھی شکل بݨیندیں۔ مومن دی وی جیویں شکل بݨیندیں، او وی میکوں ݙوہیں ݙکھا۔ حضرت عزرائیل علیہ الصلوٰۃ والسلام عرض کیتا، اے ابراہیم، ٹھیک ہے، اللہ دے تساں پاک خلیل ہیوے، دوست ہیوے، پر جیڑھی میں یہودی کول شکل بݨا تے وینداں، بھاویں جو اللہ دے دوست ہیوے، او شکل ݙیکھ تے تساں برداشت کائنا کر سڳسو۔ سیدنا ابراہیم علیہ الصلوٰۃ والسلام فرمایا، اے عزرائیل، میکوں شکل ݙکھا۔ عزرائیل علیہ الصلوٰۃ والسلام عرض کیتا، اے اللہ دے پاک خلیل، اپݨا چہرہ بھنواؤ، میں او شکل تیار کرینداں، جیڑھی شکل میں یہودی کول گھن تے وینداں۔ اللہ اکبر۔ جݙاں عزرائیل علیہ الصلوٰۃ والسلام او شکل بݨائی، آسمان قد آسمان نال رلیا کھڑا، تے بھا دے، اڳ دے شعلے ہن، ݙراکلی شکل آئی۔ سیدنا ابراہیم علیہ الصلوٰۃ والسلام کوں عزرائیل عرض کیتا، اے اللہ دے پاک خلیل، ذرا میݙی طرف ݙیکھو۔ اللہ اکبر۔ جݙاں سیدنا ابراہیم علیہ الصلوٰۃ والسلام عزرائیل دی طرف ݙٹھا، اللہ اکبر، بے ہوش تھی۔ جݙاں ہوش آیا تے فرماوݨ لڳے، اے عزرائیل، ایں یہودی بدمسلک کوں اللہ تعالیٰ کوئی ٻئی سزا ݙیوے، گو نہ ݙیوے، تیݙا ݙٹھا ہیندے واسطے کافی ہے۔ اللہ اکبر۔ ہݨ مومن دی جان قبض کرݨ ویندے آں، ذرا او شکل ݙکھا۔ اللہ اکبر۔ سیدنا ابراہیم علیہ الصلوٰۃ والسلام فرمایا، جݙاں مومن دی جان قبض کریندیں، عزرائیل، ذرا او شکل وی بݨا۔ میں مختصر پیا کرینداں، عزرائیل علیہ الصلوٰۃ والسلام نورانی چہرہ، نور دیاں لاٹاں، انسانی شکل۔ اللہ اکبر۔ سیدنا ابراہیم علیہ الصلوٰۃ والسلام ݙٹھا تے تے فرمایا، اے عزرائیل، مومن کوں جزا ٻئی ملے، گو نہ ملے، تیݙا ݙٹھا مومن واسطے کیتے کافی ہے۔ دعا ہے اللہ تبارک و تعالیٰ میرے چند معروضات اپݨے بارگاہ دے اندر قبول فرماوے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.